خواتین و حضرات، عزیز ناظرین، آج ہم آپ کو لے چل رہے ہیں ایک ایسی کہانی کی طرف جو صرف جنگل اور انسان کے درمیان ایک رشتے کا بیان نہیں، بلکہ ایک ایسی روحانی مثال ہے جو ثابت کرتی ہے کہ رحمت اور جذبات صرف انسانوں کے اندر نہیں ہوتے۔ یہ کہانی پاکستان کے دل میں ایک گھنے اور پرسکون جنگل کے اندر شروع ہوتی ہے، جہاں زندگی اور موت ایک ہی دامن میں ساتھ ساتھ چلتے ہیں۔ اس کہانی کا ہیرو ہے سعد، ایک وفادار اور دل سے کام کرنے والا گیم وارڈن، جنگل کا اصلی بیٹا۔ سعد نے اپنی زندگی کا ہر لمحہ ان جنگلی مخلوقات کی حفاظت کے لیے وقف کر دیا تھا۔ اس کے لیے یہ جنگل صرف زمین کا حصہ نہیں، بلکہ ایک زندہ سانس لینے والی دنیا تھی۔ ہر پنچھی کی آواز، ہر جانور کے نقش قدم اور ہوا کے ہر رخ کا اندازہ اسے ہوتا تھا۔ ایک دن جب آسمان پر سیاہ بادل چھا گئے تو ہوا میں نمی اور خوشبو بھر گئی، وہ خوشبو جو بارش سے پہلے مٹی سے اٹھتی ہے۔ سعد نے آسمان کی طرف دیکھا اور کہا، آج تو لگتا ہے اللہ کا عذاب برسے گا۔ وہ جانتا تھا کہ یہ عام برسات نہیں، ایک طوفان ہے جو جنگل کا نقشہ بدل دے گا۔ تھوڑی دیر بعد بارش ایسی ٹوٹی جیسے آسمان پھٹ گیا ہو، پانی کے دھارے ہر سمت بہنے لگے۔ ندیاں جو عام دنوں میں صرف ہلکی سی لہر رکھتی تھیں، اب ایک خوفناک سمندر بن گئی تھی۔ سعد اپنی جیپ سے جنگل کے ایک حصہ میں پٹرول کر رہا تھا جب اس کے کانوں میں کچھ عجیب سا آواز آئی، کسی جانور کی چیخ، کسی ماں کی فریاد جیسے۔ اس کا دل ایک دم سے بے چین ہو گیا۔ وہ فوراً اس آواز کی طرف بھاگا۔ جب وہ اس جگہ پہنچا تو اس کا دل جم گیا۔ ایک چھوٹی سی ٹیپ ندی کے بیچ میں، جہاں نارملی صرف خاموشی ہوتی تھی، آج زندہ مخلوقات کا امتحان بن چکی تھی۔ وہاں ایک شیروں کا خاندان پھنسا ہوا تھا، دو بڑی لائنس اور ان کے چھوٹے چھوٹے بچوں کے ساتھ۔ پانی ان کے گرد اتنا بڑھ گیا تھا کہ کوئی راستہ نہیں بچا تھا۔ لائنس اپنے بچوں کو بچانے کی کوشش کر رہی تھیں، لیکن ان کی آنکھوں میں وہ درد اور خوف تھا جو صرف ماں سمجھ سکتی ہے۔ سعد نے حالت دیکھی تو اسے سمجھ آ گیا، اگر چند منٹ میں کچھ نہ کیا تو یہ پورا خاندان پانی میں ڈوب جائے گا۔ اس کے ذہن میں ایک ہی بات گونج رہی تھی، میں انہیں اکیلا نہیں چھوڑ سکتا، ان کا زندگی کا حق میری ہمت سے جڑا ہے۔ سعد نے اپنا بیگ زمین پر پھینکا اور بنا کسی سوچ وچار کے پانی میں چھلانگ لگا دی۔ پانی ٹھنڈا، تیز اور بے حد خطرناک تھا۔ ہر لہر اسے نیچے کھینچ رہی تھی، لیکن سعد کا ارادہ پانی سے مضبوط تھا۔ وہ ہر لہر سے لڑتا ہوا ٹیپر تک پہنچا۔ جب اس نے پاس جا کر دیکھا تو ایک چھوٹی لائن کب اپنی ماں کے پیر سے چپکی ہوئی رو رہی تھی۔ سعد نے دھیمی آواز میں کہا، شش، کچھ نہیں ہوتا چھوٹی سی جان، میں تمہیں بچا لوں گا۔ اس نے آہستہ سے کب کو اٹھایا، اس کے بالوں سے پانی ٹپک رہا تھا۔ سعد نے اسے سینے سے لگایا اور دھیرے دھیرے واپس کنارے کی طرف تیرنے لگا۔ پانی کی لہریں اس کے کندھوں تک اٹھ رہی تھیں، لیکن ہر کپ کا وزن اس کے لیے ایک دعا بن گیا تھا۔ ایک کپ کے بعد دوسرا، پھر تیسرا، سعد بار بار ندی کو پار کرتا رہا۔ لائنس ایک دم سے گرجی، لیکن پھر چپ ہو گئی، جیسے سمجھ گئی ہو کہ یہ انسان دشمن نہیں، ان کا نجات دینے والا ہے۔ جب آخری کپ بھی کنارے پر پہنچ گیا، سعد نے گہری سانس لی۔ اس کے ہاتھ لرز رہے تھے، لیکن دل میں سکون تھا۔ لائنس نے اپنی آنکھوں سے اس کا شکریہ ادا کیا، وہ نظر جس میں لفظ نہیں تھے مگر برکت تھی۔ وقت گزرتا گیا، جنگل نے اپنی خاموشی دوبارہ پالی۔ سعد روز اپنا فرض نبھاتا رہا۔ اس نے اکثر اسی پرائیڈ کو دور سے دیکھا، وہ سیم لائنز جو اب بڑے اور مضبوط ہو گئے تھے۔ کبھی کبھی وہ اس کی جیپ کے سامنے آ کر رک جاتے اور پھر چپ چاپ واپس چلے جاتے، جیسے کہہ رہے ہوں، ہم یاد رکھتے ہیں۔ ایک دن بہت گرمی تھی۔ سعد اکیلا پیٹرول پر نکلا ہوا تھا۔ جنگل میں کوئی ہلچل نہیں تھی۔ اچانک اسے سینے میں تیز درد محسوس ہوا۔ اس کا سانس رک گیا۔ اس کی آنکھوں کے سامنے اندھیرا چھا گیا۔ یا اللہ! اس کے ہونٹوں سے بس اتنا نکلا اور وہ زمین پر گر گیا۔ جنگل خاموش تھا، سعد بے ہوش پڑا تھا۔ اس وقت کچھ کلومیٹر دور وہی لائنز اب پورے بڑے اور طاقتور دھوپ میں آرام کر رہے تھے۔ الفا میل شیرو نے اچانک سر اٹھایا، اس کے کان ہلے جیسے اسے کوئی آواز ملی ہو۔
वो उठ खड़ा हुआ, हवा सूंघी, और एक पुरानी पहचान उसके जज्बात में उभर आई। साद की बू। शेरू ने जोर से गर्जना शुरू की और पूरा प्राइड उसके पीछे चल दिया। उन्होंने जंगल के रास्ते पर चलते हुए साद तक का सफर तय किया। जब वो उस तक पहुंचे, उन्होंने देखा साद जमीन पर बेहोश पड़ा था। उसका चेहरा सफेद, सांस धुंधली। लायनेस ने उसके पास जाकर उसका चेहरा सूंघा, फिर उसके सर के पास बैठ गई। शेरू ने धीरे से अपना सिर साद के कंधे से लगाया, जैसे कह रहा हो, उठ जा दोस्त, तू अभी गिरा नहीं है। पर साद ने कोई हरकत नहीं की। प्राइड के हर लायन ने आसमान की तरफ देखा, और फिर शेरू ने कुछ ऐसा किया जो किसी ने कभी नहीं देखा था। वो रास्ते के बीच जाकर बैठ गया। पूरा प्राइड उसके साथ आकर रोड ब्लॉक कर गया। कुछ देर बाद एक पाक पेट्रोल जीप आई। ड्राइवर ने दूर से देखा कि शेर रास्ते में बैठे हैं। उसने ब्रेक लगाई। उसे समझ नहीं आया क्या करे। नॉर्मली लायंस गाड़ी से दूर चले जाते हैं, लेकिन ये कुछ और था। शेरू उठकर जीप के पास गया, फिर वापस साद की तरफ देखा, फिर दोबारा ड्राइवर की तरफ। ये एक इशारा था। ड्राइवर ने सीट बेल्ट खोला और दिल में दुआ पढ़कर जीप से नीचे उतर गया। शेरू ने उसे रास्ते दिखाया, जैसे कह रहा हो, मेरे दोस्त को बचा लो। जब ड्राइवर ने देखा कि साद जमीन पर पड़ा है, उसने फौरन रेडियो उठाया। कंट्रोल, दिस इज यूनिट 4, रेंजर साद डाउन, वी नीड मेडिकल बैकअप नाउ। एम्बुलेंस और रेस्क्यू टीम कुछ देर में पहुंच गई। जब तक हेल्प आई, लायंस उसके गिर्द खामोश पहरा दे रहे थे, जैसे इंसानी फरिश्ते बन गए हों। डॉक्टरों ने कहा, अगर कुछ और मिनट लेट होते तो साद जिंदा न रहता। उसे स्ट्रोक हुआ था, मगर वक्त पर बच गया, उन्हीं शेरों की वजह से। ये खबर जंगल से निकलकर पूरे इलाके में फैल गई। लोग हैरान थे। एक लायन प्राइड ने इंसान की जिंदगी बचाई। किसी ने कहा, अल्लाह ने इन जानवरों के जरिए अपनी रहमत दिखाई। किसी ने कहा, ये वो बदला है जो शुक्रिया में दिया गया। साद होश में आया तो उसके पहले अल्फाज ये थे, मेरे दोस्त, वो शेर ठीक है ना? डॉक्टर मुस्कुराया, वो ठीक हैं साद साहब, और आप भी उनकी वजह से ठीक हैं। जब साद हॉस्पिटल से डिस्चार्ज हुआ, वो दोबारा जंगल गया। उसने उसी रास्ते पर खड़ा होकर आसमान की तरफ देखा जहां वो गिरा था। दूर पहाड़ी पर उसने शेरू को देखा, शानदार और अजीम। दोनों की आंखें मिली। एक पल के लिए सब कुछ रुक गया। साद ने दिल से कहा, शुक्रिया मेरे भाई। शेरू ने बस अपना सर झुकाकर पलट लिया और जंगल में गायब हो गया। ये पल साद के लिए जिंदगी का सबसे बड़ा सबक था कि मोहब्बत, वफादारी और एहसास सिर्फ इंसानों की पहचान नहीं, हर मखलूक अल्लाह की रहमत का एक जरिया है। साद की कहानी और शेरू का करिश्मा पूरे पाकिस्तान के वाइल्ड लाइफ डिपार्टमेंट में मिसाल बन गया। हर रेंजर के लिए ये याद दहानी थी कि हम और ये जंगली मखलूक एक ही जंजीर के कड़ी हैं। आज भी जब साद शाम के वक्त सनसेट देखता है, उसे दूर से एक शेर की गरज सुनाई देती है। उसके चेहरे पर मुस्कुराहट आती है। वो कहता है, मैं अकेला नहीं हूँ, जंगल मुझे याद रखता है। और हम सब के लिए ये कहानी एक पैगाम है। जब आप किसी कमज़ोर, किसी बेज़ुबान मखलूक पर मेहरबानी करते हो, तो कायनात उस एहसान का जवाब कभी नहीं भूलती।